نقش و مقام علم‌های ریاضی در شرایط امروزه چگونه است؟ علم و دانش در نزد خلق فرهنگی و تمدن توجیک از قدیم الایام مقام و منزلت خاصه داشت. نتیجه های خوبی علمی در سمت علم های دقیق و طبیعت شناسی به دست آمده است. اعلان گردیدن سالهای 2020-2040 20 ساله آموزش و رشد فن‌های طبیعت شناسی دقیق و ریاضی از طرف پیشروی معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان با عالمان ساحه علم‌های دقیق مخصوصاً ریاضیدانان مملکت روحی علم‌های ایجادی بخشید. این پیام برای مردم تاجیکستان بخصوص آموزگاران فن‌های ریاضی مهم و سرنوشت‌ساز به حساب می‌رود. سالهای 2021 سال 2022 در رشد نیروی شما چه تاثیر دارد؟ سالهای 2021-2022 در جاده علمی من خیلی سالهای پربرار بود. ظاهر عنوان علمی دکتر علم گشتم و شکرانه از تنجی و امانی کشور میکنم که در سال 2021 در آزمون جایزه اکادمی ملی علم‌های تاجیکستان که در اکادمی ملی علم‌های تاجیکستان برگزار گردید و اشتراک نموده سزاوار جایزه گشتم که در این آزمون عالمان تا 35 ساله حقوق اشتراک کردن داشتند. دستاورد دیگری من این بود که در آزمون بهترین عالم جوان 2021 در اتحاد دولت‌های مستقل برگزار گردید که در شهر نورسولتان قزاقستان اشتراک نموده سزاوار بهترین عالم جوان اتحاد دولت‌های مستقل در سال 2021 گردیدم. می‌خواستم نظر شما را اوید به توجه نسل امروزه با آموختن همین علم‌های دقیق فهمیده باشه. فکر و عقیده من نسبت به نسل امروزه در آن است که در قلمرو کشور زیاده 35 مؤسسات تحصیلات عالی کسبی کار و فعالیت دارند. در آن جوانان تحصیل و تدریس و کارهای علمی تحقیقاتی مشغولند و بیشتر جوانانی که امروز در جاده علم‌های دقیق رو میارند مشکلی به پیش می آید که سطح سوادناکی متماتیکی انفرماتیکی خصوصا علم‌های طبیعت شناسی و دقیق ریاضی کمی مشکلی روی پیش می آورد. این سبب در آن است که در مؤسسات تحصیلات میانه عمومی وقتی که از صنف 5 تا 11 را رو میارن به علم‌های طبیعت شناسی و دقیق در آن مؤسسات تحصیلات میانه عمومی آموزگارانی که تعلیم و تدریس به مشغولند بعضی از آنها از روی اختصاص تعلیم نمیدهند. مثال میارم وقتی که طالب علم در صنف 5 تعلیم میگیرد آموزگار فنی مثال زبان روسی تعلیم تکنولوژی اطلاعاتی را پیش میبرد. تحلیل های مرکز ملی تستی نزد پرزیدنت جمهوری تاجیکستان نشان میدهد که در کلاستر 1 و کلاستر 5 که بخشیده شده است به علم‌های طبیعت شناسی دقیق و ریاضی شماره طالب علمانی که طریق همون مرکز ملی تستی به دانشگاه‌های قلمرو کشور حجت‌های خود را میسپارند کم است. این گواهی آن را میدهد که تحکرسی طالب علم به علم دقیق کم میباشد. میخواستیم بفهمیم که زیر راهبری شما چند نفر مواد علمی کارهای علمی برده ایستادند و کدام موضوع را در بر میگیرد؟ عموما در دوام فعالیت آموزگاری من ده‌ها شاگردان را به وای رسانیدم. یکی از شاگردانم به لطف دلشاد میباشد که رساله نامزدی خود را در سمت متدیکای تعلیم فیزیکا و سهم تکنولوژی اطلاعاتی در درس‌های فیزیکا سال 2018 دفاع نمود. در شورای دیسرتاسیونی دانشگاه دولتی باختر به نام ناصر خسرو و سزاوار عنوان نامزد علم‌های پداگوژی گشت و خودی به لطف دلشاد امروز در دانشگاه اگراری تاجیکستان کار و فعالیت دارد. دیگر شاگردم که حالا دانشجو است نجم‌الدین قربانعلی سال گذشته آزمون علم فروغی معرفت که با پیشنهاد پیشروی معظم ملت سال دوم است فعالیت دارد اشتراک نموده تا ناحیه ولایت جمهوری رفته جای افتخاری را سزاوار دانست. میتوانید 5 مشکلی علم تاجیک را
که در سمت رویه‌های طبیعت‌شناسی ریاضی و دقیق باشن نامور کرده باشه. бале саволи ба маврид буд. Якум, нарасидани озмоишгоҳи ба талабот ҷавобгӯ, таҷҳизоти дар таҳқиқоти илмӣ истифодашаванда хеле фарсуда шудааст. дар ҳама муассисаҳои таҳсилоти олии касбии қаламрави кишварамон агар асбобҳои замонавӣ бошад, натиҷаҳои зуд ва олиро ба даст меоред. дуюм, аз ҷиҳати моддӣ таъмин набудани муҳаққиқон дар риштаҳои илмҳои дақиқ. сеюм, тоқат накардани шогирдон ки ҳам бастагӣ дорад ба моликияти иқтисодӣ. Шогирдони мо 1 сол кор мекунанд, бинобар тангдастагӣ ба муҳоҷирати меҳнатӣ ба Федератсияи Русия мераванд. Ин як мисол меорам, вақте ки дар Донишгоҳи давлатии педагогии Москва дар курси такмили ихтисос таҳсил менамудам. Дар он ҷо омӯзгорони ҳамон муассисае ки муассисаи педагогии шаҳри Москва аст, гуфтанд ки маоши омӯзгорони мо аз маъмурони ҳукуматӣ, аз вакилон ва дигар соҳаи мансабдорон зиёд аст. бинобар он маоши муаллимон ва кормандони илмӣ хеле бояд баланд бошад. ҳар кас муаллим ва тадқиқотчии илмӣ шуда наметавонад. чорум, риоя нашудани адолат. панҷум, дар адабиётҳои илмие ки ба забони тоҷикӣ дар ҷумҳурии Тоҷикистон аст, ба корҳои илмии тадқиқотие ки шогирдони мо кору фаъолият мекунанд, кам ба назар мерасад. Бисёр адабиётҳои русӣ ва англисӣ аст ва имрӯз ҷавонони мо кам таваҷҷӯҳ ба забономӯзӣ, яъне омӯзиши забонҳои русӣ ва англисӣ доранд ва барои корҳои илмии тадқиқотии ҷавонон хеле мушкилӣ пеш меорад. ин 5 мушкилие ки дар рӯ меорад ба ҷавонони мо вобаста ба илмҳои табиатшиносӣ, дақиқ ва риёзӣ. саломат бошед. муаллифи чанд мақолаи илмӣ ҳастед ва самти пажӯҳиши мавзӯи доктории шумо кадом мавзӯъро дар бар мегирад? аз соли 2012 вақте ки унвонҷӯи рӯзонаи кафедраи технологияи иттилоотӣ ва методикаи таълими информатикаи Донишгоҳи давлатии Қурғонтепа он вақт буд, ҳоло бохтар аст, фаъолият намуда. аз соли 2013 зиёда аз 90 мақолаи илмӣ, 12 китоби дарсию монография. самти пажӯҳиши доктории ман ин яъне татбиқи технологияҳои иттилоотию коммуникатсионӣ дар раванди таълими фосилавӣ, яъне методикаи таълими фосилавӣ аст ки ин нахустин рисолаи докторие ки дар ҷумҳурии Тоҷикистон дар самти методикаи таълими информатика аст ки бисёр мушкил буд. вақте ки диссертатсия омода шид, мутахассисон дар ҳамин самт набуданд. рисола омода шуд соли 2021 таҳти роҳбарии доктори илмҳои физикаю математика профессор Комилион Файзалии Саадулло. соли 2022 рисола тасдиқи худро ёфт ва худи ман сазовори унвони илмии доктори илм гаштам.